يا الله، اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على أسأل من الله أن يديمكم الخدمة الحسين وموفقين يا خدمة أبي عبد الله. رحمة الله عليه. الله يرحمك يا سيد جاسم. رحمة الله. يصعد على المنبر ويقول يا أبويا تمسكوا بالحسين، وشد العلاقة بابا علي وصير حسين صحيح. عندك مريض يشافه، عندك حاجة يقضيها، فقير يغنيك، واحد مأذيك يوخى عنك. اي والله. وكان يقول الله يرحمه، انا لولا حسين ميت من زمان، وعند ابو السجاد واهتم للامور. ابد لا والله ما عندي اهتمام، وخل تجور الدنيا ضدش ما تجور. شلون اخاف وانا خادم المن؟ للحسين الامام، هذا امامكم المظلوم. اي والله. سلام الله عليك يا صاحب العصر والزمان. بهذا الشهر المبارك العظيم اندبك واقول وانا على مصاب الحسين، وانا اقول لابا عبد الله ما لي علاقه بفلان يشوفه وكذا ابدا، والله لنعاك طول الدهر يا حسين، كله طول الدهر لنعاك يا ابو علي. لكن تعال انا وياك بهذا البيت نطلب الفرج من الله لامامنا صاحب الزمان اللي تعرض اعمالنا كلها عليه في كل يوم وليله. ايه والاكثار والاكثار متى تظهر يا ابو صالح. اي والله والله والاكثار والاكثار ولمتى نشوف عج خيلك. والله والاكثار لا تنسى حسين واطفاله. والله والاكثار هجوم الدار والزهرة الزكية، هجوم الدار والزهرة الزكية. زينب زينب انا وياك يا موالي، لما راينا جواله مغزية وعليه السرج ملوية، خرج من الخدور لا تمد وبالعويل صارخات، والى مصرعه مبادرات. زينب طلعت هاي الطلعه وجيوش قطعات، الله أكبر. وزينب بذاك الجيش والصيح حسين يا شو طولت النوم. اي والله مشان حسين اخويا طولت النوم. والله يا خويا يا خويا من اجيلك من اجيلك والطرق ملزوم. والله يا حسين من اجيلك اللزم درب الحوم. يقول عاد هي اجت للحسين سلام الله عليه وتقول له وهالابيات كلكم سامعينها، تقول له راي راي يا حسين جيتك فاجد الراي. والله يا خويا ومن الرعب تتراجف اعضاي، انا جيت وعلي عذاي توماي، ويقولون هاي ام الخدر شنو. اي والله هاي يا اخت الذبيح ما شرب ماي. والله شو تقول يا ابن امه ويا رجواي، انا من تشيلك بيمناي تقدر ترد يا حسين وياي. هيهات يا زينب. والله خويا ويا انا من تشيلك بيمناي. رحمة الله عليك يا حسين بيمناي. يمناي، تقدر تغني يا حسين وياي. يا زين. سبحان الله. يقول عاد هي على الناقة أبيات الدعاء، وهاي الأبيات لقضاء حوائجكم جميعا، للي يشاهدونا، للأساتذة الله يحفظهم، لشفاء المرضى. وكان سيد يدعى بهذا الدعاء، يقول له إله أقسم عليك بالعباس أخوته ضحوا دون الحسين أن تكشف هذه الغمة عن هذه الأم، وأن تقضي حوائجنا على أي حال. يقول عاد هي على الناقة، ومن اجوهم ذولا قال لهم صعدوا، وصعدوا بنات الحسين وخواته وكذا. يقول عاد هي التفتت للحسين، شو تقول له؟ والله يا اخويا يا اخويا، والله يا اخويا يا خبرك يا اخويا ويا جابه والبل. الله جابوه يا اخويا، والله جايبه والبيل وغجبنا يا اخويا ويا رجبة الذل. يقول بهالاثناء التفتت لابو فاضل، والله يا اخويا يا اخويا، والله يا اخويا صعدنا يا اخويا والحبل معقود. اي والله معقود معقود، واقول انا بزماني ردك ردود. ابو فاضل اخوي زينب، اي والله يردك ردود يا اخويا، اي والله واقول انا هم اشوفك بناقة تقود. لكن شو اسوي يا اخويا؟ والله شو اسوي يا اخويا وانت على النهر ممدود. احنا عندنا عقيدة بيت الدعاء ان الزهراء موجودة وبكل مأتم، وهذا عزاء كلكم اريدكم تونون وياي ولنا وحده. والله من الوالدة والقلب لا اي والله لهفان، وادور عزبني وين ما كان. والله وينك يا تسعدنا على ابن الماء تعال والله انا ادور بالمجالس مثل المضيعه، مثل المضيعه. والله المضيعه يا بل كان صوتنا على الولد ينعى، يا بل كان صوتنا على الولاد ينعى. فأسأل من الله أن يديبكم لهاي الخدمة، وأشكر الأستاذ علي الله يحفظه والأساتذة كلهم والناس اللي استقبلونا جزاهم الله خير، وأسأل من الله أن يوفقكم لخدمة محمد وآل محمد. اللهم صل على محمد. بارك الله فيك. وآل محمد. الله يبارك فيك. جزاك الله خير. خلينا نسلم عليك سيدنا. الله إن شاء الله يقضي حاجتك حبيبي، الله يطول عمرك إن شاء الله. نعم الله عليك يا حبيبي.